اف بهن فرهیا خود سر ظلمه بازنترین تاقی کرنه و هر دو لاینا و ظالمی خود درگه دنیای برفت کرد داکو ظلم خدا نقوم بید حتی گهیتا وی پلایه کو رزر کرد کشوی پیزتر نینه لحتی دمویت هید گرده ناوی و خود لگلک یا ایش و تون بید و مظلومی تاقی کرنکا گرانه دیار بید که کی یب صبره و که باوری خودی هیا و بداد پروری خودی یا بهیزه بین فرهی خودی نجبر هنده کو او نابینی بلکه او تا حجت سر ظالمی تمام بید